جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اڄ اساں خصوصی پروگرام گھن کے حاضر تھئے ہیں اپݨی پاک فوج واسطے، پاک فوج دے انہاں شہید نوجواناں واسطے کہ جنہاں دی وجہ کر کے ساݙا ملک ہے اور ملک دے وچ جتنے وی سیکورٹی دے ادارے ہن، سب توں پہلے تے میں تمام کوں سلام پیش کرینا۔ پاک فوج کوں سلام اور پاک فوج دے تمام انہاں اداریاں کوں سلام جیڑھے ملک پاکستان دی حفاظت کریندن اور خاص طور تے دن پر رات بارڈراں دے اُتے اپݨی زندگی بسر کریندن۔ تاں ناظرین، اڄ اساں موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف دے۔ شوبز دے لوگاں نال گفتگو کریسوں، آرٹسٹاں دے نال گفتگو کریسوں، ڈائریکٹراں دے نال گفتگو کریسوں اور ایں ٹائم میں موجود ہاں۔ جی ناظرین، مدینۃ الاولیاء ملتان شریف دے بہت خوبصورت آرٹسٹ فہد اعوان صاحب میرے نال موجود ہیں۔ آپ دے نال گفتگو کریسوں کہ اساں اپݨے پاک آرمی دے نوجواناں کوں سلام پیش کرینے ہیں، خاص طور تے ملک پاکستان دے اُتے جان نچھاور کرݨ والے انہاں شہیداں کوں ساݙا سلام۔ تاں ایندے حوالے نال فہد اعوان صاحب نال گفتگو کرینے، کیا فرماؤ؟ جی۔ سب توں پہلے تہاݙا شکریہ، جھوک ٹی وی ہمیشہ فنکاراں دی جھوک دا خیال رکھیندی ہے۔ اللہ تہاݙا جھوک آباد رکھے۔ تے پاک فوج دے بارے میرا کوئی وی، جتنی وی میری ڳالھیں ہوون، او چھوٹیاں ہن، کیونکہ ساݙا ملک جیڑھا ہے کہ اساں آزاد ہیں۔ خدا دی قسم، اے ساݙی پاک فوج دی جیڑھی محبت ہے، انہاں دی محنت ہے تے انہاں دی جیڑھی مشقت ہے کہ ساکوں جیڑھا ہے کہ میں صرف ہک ݙو لائناں بیان کر کے اپݨی محبت دا اظہار کر ݙیساں۔ ہمارا عقیدہ، ہماری محبت، ہمارا سب کچھ، اگر ان سب کو سمیٹ لیں تو صرف ہماری پیاری فوج۔